بسم الله الرحمن الرحيم. أنا اليوم سعيد باش نعلن أنه تم اتفاق مع إدارة مدرسة الفندقة. اليوم اتحاد العاصمة يعني ما يوليش فريق متنقل. اليوم اتحاد العاصمة راه فريق stable، on cherche la stabilité. Donc منا والفوق pour 2 ans et plus on sera installé ici. Les installations concernent les bureaux, concernent les installations sportives, les installations d'hôtellerie. انا نقول اليوم يعني رانا انطلقنا في المرحلة الاولى تاع الاحترافية، وان شاء الله المزيد من النجاحات. احنا on est très contents de cet accord، hein؟ وان شاء الله يعني on mettra tous les moyens au service de l'USMA، وربي ان شاء الله يوفق وينجح هذا الفريق هذا اللي نعتزوا به ونحترموه بزاف. رانا رايحين le vrai professionnalisme، كي les joueurs يكونوا يعني dans un endroit sécurisé، يكونوا يعني راه الحمد لله. يعني انا فرحان بزاف خاطر رانا رايحين le vrai professionnalisme، وان شاء الله يعني مازال مع centre de formation هذا اللي راح يندار هنا. ان شاء الله رانا حنا هما الاولين اللي بدينا في ال professionnalisme، le vrai professionnalisme، ماشي كما كانوا زمان يقولوا ال professionnalisme centre de formation. حنا رانا الشركة هذه راهي قادرة يعني وراهي تعمل يعني مع عمل يعني جيد، راهي تعمل مع عمل جيد. وان شاء الله حنا نطلبوا الانصار يكونوا مور هاد الشركة هذه، نطلبوا بزاف منهم le soutien. وان شاء الله كما قال الانصار ان شاء الله يكونوا يعني متحدين، من كل جهة يكونوا متحدين، ونكونوا نمشيو مور الشركة هذه في يعني dans l'intérêt تاع اتحاد العاصمة. voilà، هذا ما كان، voilà، والسلام عليكم.